اسلام علیکم ویورز، میں ہوں تہاڈے نال خضر عباس بھٹی. تساں دے میرا یوٹیوب چینل لیا ولاگز، تے میں ونا پیا فی الحال اپنی دکان تے ون کے تے ولا تو کو میں دکھے سا کہ اساں وینا اصل کتھا ہے. وینا تا اساں یار دی خرائت تے ہے اج، تے تو دکھے نے بھی خرائت ہوندی کیویں ہے. تے اے میرا علاقہ ہی وے، میرا اپنا گھر ہی وے. اے دیہات ان مل علاقے بڑا ماحول الجا ہے بھائی. او وقت دل دے پہ ہیں تو تو کو دکھینا اپنی دکان بھی، تو نال تو دکھینا اپنا میں شرائط علی جا بھی دکھے سا، تو اپنے یار کی دکان بھی دکھے سا. ہاں ہاں بڑی چاس علی جا ہی ہے، تو دل دے پہ بتاؤ بھائی. شہر ہے پیا، شہر جا گئے ہیں. یہ اگو پتہ نہیں کیا سی، اپ رکشہ لگا اس کو سامان ڈٹا پہ سب دی منڈی ریڈی آ گیا. یہ کراس کرے نے ہم نے پہنچ جاتا ہے اپنی دکان. یہ جمن جا چوک ہی ہے، چوک کی نو ہنکل دے چکے ہیں. یہ اساں اپنی پہنچ گئے ہیں دکان دے اوتے، تے کھلے پے تالا. ہاں آج لیٹ تھی گیا تھوڑا یار. سامنے ریلوے اسٹیشن میری دکان دے اتر، یہ میری دکان کپڑے والی علی کلار. یہ میرے یار دی دکان جانے کہ نسان خرائط تے وین ہے او والے ہی وے. اے ان دی دکان جڑی بند کھڑی وے، میں وہ ذرا صفائی کر کے نا تے وقت الوینا تھوڑے نال. اے میری دکان کپڑے والی جی بھی ور، تے میں تو دسانا پیا نا کہ اساں میں پے یار ملن دی خرائط تے جمن چا اساں سٹیشن تے گئے ہیں پہنچ، تے ہن اساں میں پے اگاں تے میرے نال ہے میرا یار شہزاد ڈی جی خان والا. یہ میرا یار ہے شہزاد ڈی جی خان. اصل میں نے اپنے یار کی خرائد لے تو بات مل دیں ویور. اساں بالکل نہ ہوندے گھر تے آ گئے نیڑے، اے ہوندا گھر دے نال نہ حق ہے، بالکل کچی سڑک ہے کوئی لے روڈ تے ہے کوئی نہ. کسی بھی آ گئی ہے تے کسی دا ریت علی کسی ہے بھی ہے، ہا خطرہ پے گئے. اے ہوندے گھر دے نال سکول ہے تھوڑا جڑا،
ਇਹ ਸਾਹਮਣੇ ਉਹਦਾ ਘਰ ਹੈ ਤਾਂ ਉਹ ਮਰੀ ਕਹਿਣਾ ਹੁਣ ਵਿਵਾਰ ਇਹ ਮੇਰਾ ਯਾਰ ਖਲੀਲ ਭੱਟੀ ਇਹ ਮੈਂ ਨਾ ਸਾਊਦੀ ਆ ਜੀ ਕੋ ਅਸਾਂ ਮਿਲਣ ਆਇਆ ਸੀ ਤੇ ਅਸਾਂ ਇੱਕ ਮਿਲ ਕੀਤੇ ਤੇ ਹੁਣ ਅਸਾਂ ਇੱਕ ਨੇ ਕਹਿੰਦੇ ਪਏ ਇਜਾਜ਼ਤ ਵਿਵਾਰ ਅਸਾਂ ਵਾ ਤਾਂ ਯਾਰ ਆਪਣੇ ਕੋਲ ਮਿਲ ਕੀਤੇ ਸ਼ਾਮੀ ਉਹ ਵੇਲੇ 7 ਵਜੇ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਬਾਈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਕੰਮ ਤੇ ਮਿਲਣ ਆਇਆ ਮੈਂ ਹੁਣ ਮਿਲ ਕੀਤੇ ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਅਸਾਂ ਵਾਪਸੀ ਦੀ ਠਾਰ ਵਾਪਸੀ ਬਾਅਦ ਕੇ ਇਸਦੇ ਬਾਅਦ ਇਹ ਵਲੋਗ ਸੈਟਿੰਗ ਕਰੇ ਸੋ ਨਾਲ ਚੜੇ ਸੋ ਰਹਿ ਗਏ ਜ਼ਿੰਦਗੀ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ।